دوسري اگر همارا بير ڪري هم سي لڙي ڦر ڀي هم ان ڪا ڀلا ڪري ڪيسي آئيي ديکتي هين آج ڪي واڻي ۾. جئي رام جي ڪي آج دنانڪ 7 اڪتوبر سوامي ليلا شاھ واڻي ۾ آپ ڪا سواگت هي آج ڪا وشي هي سک بانٽو سوامي ليلا شاھ مهاراج جي ني ڪها هي ڪي سچ مچ وڀن اسٿانو پر سروتر ڪوئي شڪتي اپسٿت هي جو ڪام ڪرتي هي، يش هي انهي جو سيوا ڪي ڪاريه ڪرتي هين، پرڀو ڪو نه ڀولو، دکو مين چاهي سکو مين اسي ياد ڪرو، تمهين سک ملي تو بانٽو، بانٽو گي تو تمهين بهت سک ملي گا، ڀلائي ڪري گا تو تيرا ڀلا هوگا، ڀلائي ڪا ڦل پرماتما تمهين the گا، جئي رام جي ڪي، تم ڪهو گي ڪي سوامي جي دوسري هم سي بير رکين اٿوا لڙين تو ڀي ان ڪا ڀلا ڪرين، هان ان سي ڀي ڀلا ڪرو، انهين ڀي سک دو، اس سي تمهين بڙا لاڀ پهچي گا، جئي رام جي ڪي، انيڪ اوگڻو ڪي هوتي هوئي ڀي. جو سويم ڪو شريشٺ ايوم ٻڌيمان سمجھ ڪر اڪڙتا رهي گا، اس منشيه ڪو سڌارنا ڪٺن هي. جئي رام جي ڪي. اڄ تاريخ 7 آڪٽوبر سوامي ليلا شاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي سک ورهايو. سوامي ليلا شاهه مهاراج جن چون ٿا ته. سچ پچ جدا جدا جڳهين تي هر هنڌ ڪا شڪتي موجود آهي جا ڪم ٿي ڪري. جس آهي انهن کي جي شيوا جا ڪم ٿا ڪن. سائينء کي نه وساريو. دکن ۾ چاهي سکن ۾ ان کي ياد ڪريو. سک مليو ته ونڊيو، ورهايو. هائو ورهائيندا ته گهڻو سک ملندو. جئرام جي ڪي چوندا ته سائين ٻيا اسان سان وير رکن يا وڙهن ته به انهن جو ڀلو ڪريون. هائو، انهن جو به ڀلو ڪريو، انهن کي به سک ڏيو، ان مان وڏو لاڀ پهچندو. جئي رام جي ڪي. انيڪ اوگڻ هوندي به جيڪو منش پاڻ کي شريشٺ ۽ ٻڌيمان سمجهي ٿو، ان کي سڌارڻ ڏکيو آهي. جئي رام جي ڪي. هو پينگهن ۾ سائين پٽڙا لوڏيندو. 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 خالي جهوليون سنگت جون ڀريندو. خاليون جهوليون سنگت جون ڀريندو. خاليون جهوليون سنگت جون ڀريندو. خاليون جهوليون سنگت جون ڀريندو. سڄڻا هو هو مون کي مهر کپي ليلا شاهه جي. هو مون کي مهر کپي ليلا شاهه جي. بي سيٺ نه ڪنهن شاهوڪار جي. بي سيٺ نه ڪنهن شاهوڪار جي. نمشڪار ڪيان مان ليلا شاهه کي. نمسڪار ڪيان مان ليلا شاهه کي. هو اڄ ڏينهن سڀاڳو آيو آ. هو اڄ ڏينهن سڀاڳو آيو آ. هو اڄ ڏينهن خوشين جو آيو آ. هو اڄ ڏينهن سدورو.